سفین پوش آ مخلوق، غریب آ مخلوق اور معاشرہ ٹی، راج ٹی نما و ننا کہ ارے ذمہ داری۔ حقیقت ٹی معاشرہ ٹی کہ ارے ننا و نما اسہ بھاز بھلو کڑد اسے، اسہ بھاز بھلو کہ ارے ذمہ داری اسے۔ اور خاص کہ دا بابرکت آ تو، روچہ نا تو، روچہ نا تو کہ ارے ایہن ہم مہر ئنا، سخا نا سخت ضرورت ءِ، انتئے کہ دافتا ثواب ہم کہ ارے زیادہ ءِ۔ ہندن کس ئنا کمک و کاری کینہ، مدد ءِ کینہ تو دافتا ثواب کہ ارے بے کچ ءِ۔ زکوٰۃ مس، فطرانہ مس، ہر اسٹ ہندا تو ئٹی کہ ارے ایتنگ نا کوشست ءِ کیک۔ وجہ دادے کہ ثواب آک کہ ارے زیادہ ءُ۔ تو مہربانک پیہن پوش آ مخلوق اللہ چاہک کہ او کس ئنا گلی ءِ اسو خلپسہ۔ او کس ءِ کہ ارے اسہ دو ءِ تینا توپسہ، کس ءِ پاپسہ کہ ای لنگڑ اٹ، بینگن اٹ، یا ننے پچ افک، چناک لنگڑ و بینگن ءُ، سہور بامرنگ کن ہچ اس اف، اسو دا حوال ءِ کہ ارے کس ءِ تفسہ۔ دا حوال ءِ ایترہ، بیرہ کہ ارے رب نا ذات ءِ کہ ارے دا حوال ءِ ایترہ۔ دننگا بندغ آتے، دننگا بندغ آتے پٹنگ، دننگا بندغ اسکان رسینگنگ، دننگا بندغ آتے انت کہ مننگ کننگ کیک، تینا حساب ٹی مننگ کننگ کیک، یا حکومتی نن گلی اس ہندنو اگر نن خنانن کہ او گلی آن کہ ارے گڑاس نہ گڑاس کہ ارے مننگ کننگ کیک، کسر اس پیش تمنگ کننگ کیک، راشن نا پیش تمنگ کننگ کیک، یا ہندنو پیسہ اس خیرات و زکوٰۃ نا ملنگ کننگ کیک، ضرور ہموفتسکان اوفتے نن سر کینک۔ اگہ او بفسہ یا تینا پیہن پوشی ءِ کہ ارے برجا تخنگ خوارہ، تو نن کوشست کین ہمو گڑاتے کہ ارے اوفتا تینٹ گلیبہ غا ہتینک، سر کینک۔ اللہ چاہک کہ ہرا وخت کہ مہر انسان نا، مہر انسان نا دسترخوان نا کشادگی، سخا، ہمدردی، احساس، دا گڑاک زیات مسرک، ای پاوہ کہ او انسان نا جند نا زند ہم کہ ارے زیبدار مریکک، اور اوڑتون اوار کہ ارے اونا ہر گام کہ ارے ثواب نے، ہر گام کہ ارے زیبدار ءُ کہ ارے گام اسے تے، سوچ اسے تے کہ اللہ نا مخلوق کن آسانی کہ ارے ودی کننگ اور اللہ نا مخلوق کن کہ ارے کاریم کننگ۔ ضرورت ہندادے، ضرورت ہندادے۔ ننا ہرا کہ اینو نا سرحال ءِ، دا سرحال ننا یعنی پیہن پوش آ مخلوق، غریب آ مخلوق اور راج ٹی کہ ارے نما ننا ذمہ داری۔ دا تو اٹ نن ہرن کہ وزیر اعلیٰ نا پارن 320,000 راشن نا کہ ارے اعلان مسک اور دافتا کہ ارے بشخ و بانٹ ہم کہ ارے مننگ ٹی ءِ۔ دا اف کہ بشخ و بانٹ مننگ افک۔ داسہ مخلوق گلہ دار ءِ، مخلوق نا گلہ ہم کہ ارے تینا جاگہ غا برجا ءِ۔ گلہ جاگہ جاگہ کہ ارے گلہ ہندن ءِ کہ او گلہ ٹی کہ ارے ہمو جاگہ جوڑ مننگ افک، او گلہ مننگ ٹی ءِ کہ وزیر اعلیٰ کہ ارے دا گڑاتے ننے اسکان سر کے۔ وزیر اعلیٰ سر کننگ ٹی، وزیر اعلیٰ پورا بلوچستان ٹی کہ ارے ہر اسٹ نا اراٹی اونا جند بوری بڈ تو ہننگ کننگ کپک۔ ہندن کہ ارے او ذمہ داری اگہ خلکونے پی ڈی ایم اے غا یا کہ ارے ڈپٹی کمشنر آ یا شیف کہ ارے اے سی یا تحصیلدار آ، مجسٹریٹ آ، تو مجسٹریٹ یا دا کل کہ ارے ڈپٹی کمشنر، کمشنر دا کہ ارے ہر اسٹ نا اراغا بوری دننگ کننگ کپسہ۔ دننگ دا وجہ کننگ کپسہ کہ چندی کاریم کریر، چندی مسئلہ غاک اریر، چندی ذمہ داریک اریر۔ اگر او دا حساب اٹ کیر، کنا خیال پائک کہ دا تو کہ ارے رمضان شریف نا تو کہ ارے تیر مریکک۔ اللہ چاہک کہ دا پورا ٹیم وزیر اعلیٰ نا کہ ارے بھاز مخلصی اٹی کہ ارے کاریم کننگ اٹی، پیہن پوش مخلوق اسکان سر کرفنگ نا کہ ارے کوشست کننگ اٹی ءِ۔ اگر جاگہ سے کہ ارے حق خلنگنگ اٹی ءِ تو اللہ چاہک کہ او نما و ننا نیام اٹی کہ ارے ضرور کس اس ارے، حق ءِ کہ ارے ہمو خلنگ اٹی، غریب نا، مسکین نا، چوری نا، یتیم نا، بے وس نا، پیہن پوش نا، حق ءِ ہمو خلنگ اٹی، ہمونا چاہنداری کن، ہمونا بلے نن کہ ارے پن ءِ ہلینک، ہمونا پن ءِ کہ ارے ضرور مون مستی نن دینک، تاکہ او کہ ارے پین غریب اس نا کہ ارے، مسکین اس نا کہ ارے حق ءِ خلپک۔ پن تو کنا ءِ، ای کہ ارے پاننگ اٹی اٹ کہ ای بشخنگ اٹی، بشخ و بانٹ ای کننگ اٹی اٹک، لسٹ اس مرغنو کنا جوڑ ءِ۔ مخلوق آک اللہ چاہک کہ ہراکہ ای تو پن کٹنگ خواوہ، پن کٹنگ تون اوار اوکان پد یقیناً کہ ارے کوشست مریک کہ گڑاس نہ گڑاس کہ ارے کنا ہم کہ ارے سلسلہ برجا مریکک۔ اللہ چاہک کہ دا تو ننے ہرا کلہو ایتکک، مہر ئنا، سخا نا، ایلمی نا، اواری نا، اسٹی نا، امن و ایمنی نا، دا گڑاک کہ ارے ہندا تو اور داڑتون اوار کہ ارے بروکا تو تو ہم کہ ارے اللہ چاہک کہ دا گڑاک نن تون مریر، یعنی کہ نن دا گڑاتے کہ ارے ہیل can, تینا زند ٹی کہ ارے نن دا گڑافتے کہ ارے ہتینک اور سخا زیادہ کینک۔ دا تو گڑاس نہ گڑاس نن خننک، گڑاس نہ گڑاس اگہ 100 اراٹی کہ ارے، پنچ ارا یا اسہ ارا اسہ ارا اس ہندن خننگک کہ کس اس چنا سے اور کہ شربت اس دننگ ٹی ءِ، پلیٹ اس کہ ارے بھاجی نا دننگ ٹی ءِ۔ اللہ چاہک کہ دا گڑاتا ضرورت ءِ ننے، ایلو توت ٹی ہم ضرورت ءِ ننے کہ ہمو پیہن پوش اسکان اوفتا کہ ارے حق رسینگے۔